ئاخشام بىر نەرسە ئىشلىدىم. ئىنشائاللا بىردەمدىن كېيىن ئۇنى قويۇپ بېرىمىز. ئانا تىل ھەققىدە قوغدىغان، سەككىزىنچىسىدە ئانا تىل قوغدىغان ئۈلگىلىك شەخسلەرنىڭ يۈرەك سۆزلىرى دەپ، ئەمدى شاھ فىلمنىڭكى ئائىلىسى بار بۇ يەردە. بىردەمدىن كېيىن ئۇلارنى تىڭشايمىز. شاھ فىلمنىڭكى دادىسىدىن يۈرەك سۆزلىرىنى تىڭشايمىز. ھەم كېلىنچەكنىڭكى نېمىسىنى. ئۇنىڭدىن كېيىن توققۇزىنچىدا ئىز ئابدۇرېھىم ئۆتكۈر، يەنى شېئىر دېكلاماتسىيەنى شەھىدە ئۆزئۇيغۇر كېلىپ قالىدۇ ئۇ چاغقىچە. ھازىر يولدا. ئانا تىل ھەققىدە مۇكاپاتلىق سوئال-جاۋابلار. بۇنىڭغا بىر قانچە، بىر بەش دانە سوئال-جاۋاب تۈركۈمى تەييارلىدۇق. شۇنىڭدىن كىم ياخشى جاۋاب بېرەلىسە، شۇنىڭغا بېرىدىغان مۇكاپاتىمىز بار. قانداق مۇكاپات ئىكەنلىكىنى ھازىر دېمەيمىز. شۇ چاغقىچە تەقرىر قىلىپ تۇرارسىلەر. ئانىڭدىن كېيىن ئانا تىل توغرۇلۇق داڭلىق بىر ناخشا بار، بىلىسىلەر. شۇ ناخشىنى بىز مەھمۇتجان لېتىپ، دوكتور مەھمۇتجان لېتىپتىن تىڭشايمىز. 12-سىدە ئانا تىلنى قانداق قوغدايمىز توغرۇلۇق ئەركىن مۇنازىرە ئېلىپ بارىمىز ئەمدى. بۇ يەردە بىز سۆزلىگەن بىلەنلا بولمايدۇ. ھەر قايسىڭلارنىڭمۇ چوقۇم بىر قەلب سۆزى بار. بۇنى تىڭشىغۇمىز بار. ھەم قانداق بىر مەسىلە بار. ھەممە ئادەم ھازىر ئۇستا دوختۇر بولۇپ كەتتى. ئەمما كېسەل، بىر چاتاقنى ئىتتىكلىتىپ دەپ بېرەلەيدۇ. ئەمما ئۇنى قانداقسىگە داۋالايمىز، ئۇنى قانداق بىتەرەپ قىلىمىز، قانداق ياخشىلايمىز، بۇ توغرۇلۇق ھەممەيلەننىڭكى قىممەتلىك سۆزلىرى باردۇ، ئىنشائاللا. ئۇنى بىراز مۇنازىرە قىلىشىمىز. مۇنازىرە بەلكىم يېرىم سائەت داۋاملىشىدۇ. بەلكىم ئۇنىڭدىن ئۇزۇنراق، ئەگەر ياخشى بولۇپ كەتسە، بىراز ئۇزارتىشىمىز مۇمكىن. يېرىم سائەت ئىكەن دەپ قالماڭلار. ئاندىن كېيىن يېپىلىش مۇراسىمى، خاتىرە سۈرەتكە چۈشۈش، خالىغانلار بۇ چۈشسەك بولىدۇ ئەمدى. چۈشۈپ، ۋەتەندىكىلەر، بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى نەقەدەر ئىناق، ئىتتىپاق ئىكەنلىكىنى، ئۆزى چەت ئەلدە تۇرۇپ، ۋەتەندىكىلەرنىڭ ئويلايدىغانلىقىنى بىلىپ، بەلكىم تېخىمۇ بەك تەسىرلىنىشى مۇمكىن. ئاندىن كېيىن ۋەتەندىكىلەر بۇ پائالىيەتكە كۆز تىكىۋاتىدۇ دېدۇق، دېمىسىمۇ ساقلاۋاتقانلار جىق. ۋەتەندىمۇ بەزى پائالىيەتلەر بولاۋاتىدۇ. ۋەتەن سىرتىدىمۇ بولاۋاتىدۇ. شۇڭا ئەمدى بۈگۈنكى پائالىيەتنى ئاساسەن مۇشۇنداق ئورۇنلاشتۇردۇق. ئەمدى بىز پىلاننى قىلىدىكەنمىز. ئىنشائاللا، بۇنىڭكى خەيرلىك ئاخىرلىشىشىنى ھەممىمىز كۈتىمىز. ھەممىڭلاردىن شۇ توغرۇلۇق ياردەم تىلەيمىز. رەھمەت. ئانداق بولسا، بىز بۇ پائالىيەتنى باشلاشتىن بۇرۇن قۇرئان كەرىم بىلەن بىر باشلىساق، ئۇنىڭدىن كېيىن ئىستىقلال مارشىنى بىر تىڭشاپ، ئۇنىڭدىن كېيىن ئاساسلىق تېمىگە ئۆتسەك، ئابلەت تۇران ئەپەندىم ئۆزىنىڭ يۈرەك سۆزىنى سۆزلىسە. قۇرئان كەرىمنى ئەدنان بەشتوغراق بىزگە ئۆزى بىر ئوقۇپ بەرسە. بۇيرۇڭ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. ئەسسالامۇئەلەيكۇم. تۈركچە ئەل-فاتىھە دېيىشىم كېرەكتى. قۇرئان بىلەن باشلىدۇق، ئىنشائاللا. يەنە ياخشى دۇئالار بىلەن ئاياغلاشقۇسى. ئانداق بولسا، دوكتور ئابلەت تۇراننى سۆزگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بارلىق قېرىنداشلار، دوستلار. مەن ئالدى بىلەن ھەممىڭلارنىڭ مۇبارەك قەدىمىگە چىن كۆڭۈلدىن رەھمەت ئېيتىمەن. مەن ئالدىنقى قېتىملىق دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇئەللىم يىغىنى دېگەندەك، مەن ھەر قېتىم سۆز قىلغان چاغدا سۆزۈم ئېچىلىش نۇتقى بىلەن چەكلىنىپ قالمىسا، ھەممە ئادەمنىڭكى سۆز قىلىش ئەركىنلىكى بولغاندىكىن، شۇڭا ئۆزۈمنىڭ شۇ ئانا تىلغا مۇناسىۋەتلىك كۆز قارىشىمنى دېمەكچى. مېنىڭ ئېسىمدە قېلىشىچە، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا تىل دېگەن ئىنسانلارنىڭ ئالاقە قورالى دەپلا مۇشۇنداق بىر ئېنىقلىما بەرگەن. ئۇندىن كېيىن قانداق ئېنىقلىما بولۇپ كەتتى، ئۇنى بىلمەيمەن. مېنىڭ ئېسىمدە قالغىنى شۇ. مېنىڭچە، بۇ ئېنىقلىما ئىنتايىن ئاددىي. يەنى تىلغا بۇنداق ئاددىي بىر ئېنىقلىما بېرىش قەتئىي بولمايدۇ. تىل يالغۇز ئىنسانلارنىڭ ئاددىي بىر ئالاقە قورالى ئەمەس. تىلدا بىر مىللەتنىڭكى تارىخى، روھى، مەدەنىيىتى، نۇرغۇن نەرسىلەرنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. شۇڭا بىر ئىنساننىڭكى ئۆزىنىڭ تىلىنى ئۇنتۇپ قالغانلىق، ئۇنى بىلمىگەنلىك دېگەن گەپ ئۆز مىللىتىنىڭكى روھىنى، مەدەنىيىتىنى، تارىخىنى ئۆزىگە، يەنى داۋاملاشتۇرۇپ ئېلىپ بارالمىدى، ئۇنىڭغا ئىگە بولالمىدى دېگەن گەپ. ھەر بىر ئىنسان، مەسىلەن، ھەر بىر ئىنسان بوۋاق ۋاقتىمىزدىن تارتىپ ئانا سۈتى بىلەن چوڭ بولىمىز، ئەللەي ناخشىسى ئاڭلايمىز. ھازىر شارائىتتا بەلكىم ئۇنداق بولمىغان ئەھۋاللار بولۇشى مۇمكىن، لېكىن شۇنى كېسىپ ئېيتىشقا بولىدۇكى، ھەممىمىزنىڭكى مۇشۇ ھازىرقى كۈنگە كېلىشىمىزگە، يەنى پۈتۈن كېلىشىمىزگە يىلتىز، بۇنىڭ يىلتىزى ئۇيغۇر تىلىدىن ئوزۇق ئالغان، ئۇيغۇر تىلى ئارقىلىق گۈللىنىپ مۇشۇ كۈنگە كەلگەن دېيىشكە بولىدۇ. بەلكىم ھازىرقى دەۋردە بالىلىرىنى ئۇيغۇرچە ئەللەي ناخشىسى بىلەن چوڭ قىلالمايدىغان بولۇشى مۇمكىن، لېكىن ئۇنىڭ ئانىسى يا بولمىسا ئۇنىڭ ئانىسى چوقۇم ئۇيغۇرچە بىلگەن، ئۇيغۇرچە ئەللەي ناخشىسى بىلەن چوڭ قىلغان دەپ ئويلايمىز. ئاندىن كەينىدىن بەزىلەرگە مىللەتنىڭ گېپى خۇش ياقماسلىقى مۇمكىن. مەسىلەن، بۈگۈن سورۇننىڭ ئەھۋالىغا قارىغاندىمۇ، ئىلگىرىگە قارىغاندا ناھايىتى ياخشى. ئىلگىرىكى يىلى تېخىمۇ ئاز كەلگەن. بىز نۇرغۇن، مەسىلەن، مەن شەخسەن ئۆزۈم 60 ئادەمگە ئۇچراتقان بولدۇم. مۇرات ئورخۇن قېرىندىشىمىزغا دەپ يۈرۈپ، مۇرات ئورخۇن بايام دېدى، 650 ئادەم ئۇچۇر ئەۋەتىپتۇ، باشقىلارمۇ ئەۋەتتى. شۇنداق ئەھۋال ئاستىدىمۇ كەلگەنلەرنىڭ سانى مانا كۆردۈڭلار. شۇ مىللەتنىڭ گېپى خۇش ياقمايدىغان ئادەم ئىنتايىن كۆپ. بولدى، ئۇ گەپنى قويۇپ تۇرايلى. بۇ تىلنى شەخسىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقان چاغدىمۇ، شەخسىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندىمۇ، تىل دېگەنلىك بىر ئادەمنىڭكى، مەسىلەن، بىزنىڭكى ئۇلۇغ شائىرىمىز ئەلىشىر ناۋايى دېگەندەك، دىل غەزنىسىنىڭكى قۇلۇپى تىلدۇر ۋە ئۇل غەزنىنىڭكى ئاچقۇچى تىلدۇر دېگەندەك، ئۇ تىل يالغۇز بىر ئادەتتىكى بىر نەرسە ئەمەس ئۇ. ھەر بىر ئادەمنىڭ روھىي دۇنياسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر مۇھىم بىر نەرسە ئۇچۇ. مەسىلەن، بەزى تەتقىقاتلارغا قارىغان چاغدا بىر ئادەمنىڭكى ئانا تىلىنى بىلىشى، ئۇ ئادەمنىڭكى شەخسىي كەيپىياتىنىڭكى تۇراقلىق بولۇشىغا، ئۆزىگە بولغان ئىشەنچنىڭ يېتىلىشىگە ئىنتايىن مۇھىم تەسىر كۆرسەتكەن. مېنىڭكى ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان چاغدا مۇشۇ ئانا تىل توغرۇلۇق گەپ بولۇۋاتقان چاغدا يولدا ئېسىمگە كېلىپ قالدى. ئالىي مەكتەپتىكى بىر قېرىندىشىمىز، ئەمدى شۇنىڭ گېپىنى قىلىپ قالدىم. ئاڭلىغان بولسا كەچۈرۈۋەتسۇن. ئىسمى مەمەتجان ئاتلىق بىر قېرىندىشىمىز ئىدى ئۇ. مەن شىئەندە ئوقۇۋاتقان چاغدا ئالىي مەكتەپتىكى. لېكىن ئۇ بالا بىر ئېغىز ئۇيغۇرچە ئۇقمايدىكەندۇق. ئانىڭ ئۈستىگە ئۆزىمۇ شۇنداق بىر سېمىز بالا ئىكەندۇق. نۆزەي ئىشتاننى كىيىۋالاتتى، يول ماڭسا ئېغىرلاپ ماڭاتتى. نېمە؟ قۇلىقىدا ھالقا. ئۇنى بالىلار، بىزمۇ شۇنداق، باشقا مەكتەپتىكى ئۇيغۇر بالىلار شۇ بالىدىن بىر خىل يىرگىنىپ، ئىسمىنى مەيمەي خۇا دەپ ئۆزگەرتىۋالغان، ھە. بەزى ئاچچىقى يامان بالىلار ئاشۇ بالىنى كۆرگەن ۋاقتىدا قاپىقىنى تۈرۈپ، ھەتتا بەزىلەر مۇشۇنداق ئۈسۈپ، ئۆتۈپ كەتكەن ئەھۋاللارمۇ بار، ھە. شۇنىڭغا ئوخشاش، ئەگەر ئاشۇ بالا ئۆزىنىڭ ئانا تىلىنى بىلگەن بولسا ئىدى، ئاشۇ تىل ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى ئادىتىنىڭكى، مەدەنىيىتىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى شۇنى بىلگەن بولسا، ئانداق قالايمىقان تەرەپكە ئېغىپ كەتمىگەن، قول ئوغۇللار تۇرۇپ قۇلىقىغا ھالقا سالمىغان، يول ماڭسا تۈزۈك مۇنداق ئەركەكتەك ماڭغان بولاتتى. مۇشۇنىڭغا ئوخشاش، يەنە ئانا تىلنىڭكى ئۆزىنىڭكى ھېسسىياتنى، كەيپىياتنى تۇراقلاشتۇرۇش، كىملىكىنى، ئۆز كىملىكىنى تونۇش پايدىسى بولغاندىن باشقا، يەنە ھەممىمىز بىلىمىز، ئۆز مىللەت ئەزالىرى بىلەن، ئائىلە ئەزالىرى بىلەن بىرلىكنى ساقلاش، ئۇلار بىلەن ھېسسىيات ئالماشتۇرۇش ۋە باشقا جەھەتتە مۇنداق بەختلىك، ئىناق كەيپىياتنىڭ شەكىللىنىشىدە ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز. بۈگۈنمۇ مەسىلەن مۇشۇ ئانا تىل مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەرگە ھەممىمىز توپلىنىپ ئولتۇردۇق. بەلكىم باشقا ئىشىمىز بولغان بولۇشى مۇمكىن. مۇشۇنداق شارائىتتا بىلىمىز ھەم ھەر ھالدا ئەمدى ئۇيغۇر تىلى ھازىرقى ئەھۋالدا ئۇ قەدەر ئۈمىدسىزلەنگەن ئەھۋالدا ئەمەس. مۇتلەق كۆپ قىسىم ئۇيغۇرلار يەنە ئۆز تىلىدا پاراڭلىشىۋاتىدۇ، لېكىن بىر تىل يالغۇز ئۇنى تۇرمۇشتا ئىشلىتىش بىلەن كۇپايە قىلمايدۇ. بىر تىل، بىر مىللەت ئۆزىنىڭ تىلى ئارقىلىق تۇرمۇش ئىشلىتىشتىن باشقا، بىر مىللەتنىڭ بىلىم ئېلىشى، تەپەككۇر قىلىشى، يەنە ئۆزىنىڭ تىلى ئارقىلىق بولسا ئەڭ ياخشى بولىدۇ. شۇ ئارقىلىق تەرەققىي قىلسا ئەڭ يۇقىرى پەللىگە يېتەلەيدۇ. شۇڭا بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئانا تىلىغا چوقۇم كۆڭۈل بۆلۈپ، ئۇنىڭ تەرەققىي قىلىشىغا ۋە باشقا دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا ئورۇن ئېلىشىغا ھەممىمىز كۆڭۈل بۆلۈشىمىز، كۈچ چىقىرىشىمىز كېرەك. مۇشۇ يەردە يەنە بىر نۇقتىنى دەپ قويغۇم كېلىۋاتىدۇ، قۇلىقىمغا كىرىپ قالغان گەپ. مۇشۇ قېتىملىق پائالىيەت ۋە ئاكادېمىيەنىڭكى باشقا پائالىيەتلىرىگە داۋاملىق ياردەم قىلىپ كېلىۋاتقان بارلىق قېرىنداشلارغا رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، يەنە بىر گەپنى ئەسكەرتىپ قوياي. بەزەن قېرىنداشلىرىمىز ياردەم قىلىش ئۇياق تۇرسۇن، مەيلى، ھېچكىمنى مەجبۇرلىمايمىز. ئۆزىنىڭ ئىختىيارى ياردەم قىلمىسا مەيلى. لېكىن مۇشۇ پائالىيەت توغرىلىق ھەر خىل يامان گەپ سۆزلەرنى قىلىپ، مۇشۇ پائالىيەتكە باشقىلارنىڭ قاتنىشىشىنى توسقان قېرىنداشلىرىمىز بوپتۇ، ھە. مەسىلەن، مەن دەۋېتەي، ئاشۇنداقلارنىڭ ئاغزىدا قۇم تاش، ھە. مىسال دەۋېتەي، ئاڭلىسا ئاڭلىسۇن، ئاشۇنداقلارنىڭ ئاغزىغا. ھازىرقى بىزنىڭ شارائىتىمىزنى ھەممىمىز بىلىمىز ئەمدى. خۇددى نېمە دەيمىز، ئىلاندىن قورققان ئاۋامسىدىن قورقۇپ دېگەندەك، مۇشۇنداق بىر پائالىيەت كېلىپ، مۇشۇ يەردە ئولتۇرالمىساق، بىزنىڭ ھالىمىز نېمە بولىدۇ ئەمدى؟ بۇنى ھەممىمىز ئوبدان ئويلاپ باقساق بولىدۇ. مەن گەپنى ئۇزارتىۋەتمەي، ئاخىرىدا بۈگۈنكى پائالىيەتكە قەدەم تەشرىپ قىلغان بارلىق مېھمانلارغا قايتىدىن چوڭقۇر رەھمەت ئېيتىمەن. تېما سۇنغان قېرىنداشلارنىڭ ئەجرىگە رەھمەت ئېيتىمەن. مەن ھازىر مۇشۇ يەردە ئۆزۈمنىڭ شەخسىي پىكرىنى دەپ ئۆتكەندەك، سورۇننىڭ كەيپىياتى ناھايىتى ئەركىن، ئەڭ ئاخىرقى پروگراممىدا باياتىن كۆردۈڭلار. ئەركىن مۇنازىرە بار. ھەممە ئادەم ئانا تىل توغرۇلۇق ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى، قانداق قوغداش توغرۇلۇق ئۆز كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويىدۇ. شۇ چاغدىمۇ ھەممىڭلار ناھايىتى ئەركىن، ئىختىيارىي بىر كەيپىياتتا ئۆز كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويساڭلار، بۈگۈنكى يىغىننىڭكى ناھايىتى ئەھمىيەتلىك، غەلىبىلىك، ناھايىتى ئەركىن بىر كەيپىياتتا ئۆتكەن يىغىن بولسا ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. دوكتور ئابلەت تۇراندىن ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئەڭ ياخشى گەپلەرنى قىلىپ بەردى. ئەمدى ھەممىمىز قېلىپلاشقان گەپلەرنى ئاڭلاشقا ئۆگىنىپ قالغان، چۈنكى ياشىغان يېرىمىز، ئوقۇغان مەكتەپلىرىمىز ھەممىسى بىزگە شوئار ئۆگىتىدۇ. بىز قۇرۇق شوئارلارنى تولا توۋلاپ مۇشۇ يەرگىچە كەلدۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئەمەلىي ئىش قىلىدىغان ۋاقتىمىز كەلدى. كەلمىدىمۇ يا؟ كەپ قالدى، شۇنداققۇ؟ ئەگەر ئەمەلىي ئىش قىلمىساق، ئانا تىلىمىزمۇ كېتىدۇ، بىزمۇ كېتىپ قالىمىزچۇ. رەھمەت، دوكتور ئابلەت تۇراندىن. دېمىسىمۇ، ئانا تىلنىڭ مۇھىملىقىنى ئاددىيسى مەن ئۆزۈمنىڭ ئائىلىسىدە ھېس قىلىپ يېتىگلىك. مەن شۇ 2006 ۋەتەننىڭ سىرتىغا ئوغلىمىزنى ئوقۇتىمىز دەپ چىققان. 5-6 يىل ئەرەبچە تەلىم-تەربىيە ئالغان بولدى. ئەمما ئارىمىزدىكى ھاڭ بىراز ئېچىلىپ قالدى. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە كەلگەندىن كېيىنمۇ تۈركچە مەكتەپكە بەرگەندىن كېيىن، تۈركچە بىلەن ئۇيغۇر تىلى يېقىن بولغاچقا، ھەم دېمىسىمۇ ئەمدى ئۆيدە ئۆگەنمىگەن بولسا ئۆگەتتۇق. ئەمما ھەقىقىي بىر قەلبىمىزنى ئۆزئارا چۈشىنىشكە تۈركچە، ئۇيغۇر تىلى ھەم تۈركچە سەۋەب بولدى. شۇڭا ھازىر بىزنىڭكى ئەدنان ئوغلىمىز بار. مۇنداق پائالىيەتلەرگە ئۆزى ئاكتىپ قاتنىشىدىغان مۇنداق بولاقلىق. ئاللا رازى بولسۇن. رەھمەت. مانىڭدىن كېيىن ئانا تىلىمىزنىڭ ۋارىسى بولىسە، باشقىلارغا ئۆگىتىسە. شۇڭا ماقۇل رەھمەت. دوكتور ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بىزگە تەييارلىغان بىر يۈرەك سۆزلىرى بارتى. مەن شۇنى ئوقۇپ بەرسەم. ئۆزىگە دېگەنتىم، ئاكا، ئۆزىڭىز ئوقۇپ، فىلىمگە ئېلىپ، ئەۋەتىپ بەرگەن بولسىڭىز، بىز قوغام قويۇپ بەرگەن بولساق، بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز كۆرگەن بولسا، بەك خوش بولۇپ كېتىپتۇ دېسەم، ئۇكام، بۇ قېتىم مەن قىلالمىدىم، كېلەر قېتىم مەن تەييارلاپ بېرەي دېدى. شۇنداق بولسىمۇ، مېنىڭ مۇشۇنداق بىر سەت ئاۋازىم بىلەن بولسىمۇ ئوقۇپ بېرەي. رەھمەت. ئۇيغۇر ئاكادېمىيەسىگە چىقىرىۋاتتۇق بۇنى. يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ مەزمۇننى. ھۆرمەتلىك ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ھەيئەت ئەزالىرى، مېھمانلار، دوستلار، ئۇكىلار، سىڭىللار. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ نەچچە ئاي جىددىي تەييارلىق قىلىش بىلەن سىلەر بۈگۈن بىر يەرگە جەم بولۇپ، 21-فېۋرال خەلقئارا ئانا تىل بايرىمىنى تەبرىكلەش بىلەن بىرلىكتە، ئۇيغۇر تىلىنىڭ بۈگۈنى بىلەن كەلگۈسى ئۈستىدە ئىلمىي مۇھاكىمە ئېلىپ بېرىش ئالدىدا تۇرۇۋاتىسىلەر. چىراغنى ئۆچۈرۈۋەتسىڭىز، مېنى كۆرەرسەن. مەن گەرچە ھازىر يەر شارىنىڭ يەنە بىر تەرىپىدە بولساممۇ، مۇشۇ خېتىم ئارقىلىق ھەممىڭلارنى مۇشۇ پائالىيەت مۇناسىۋىتى بىلەن قىزغىن تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن! قېرىنداشلارنىڭ ھەممىسىنىڭ ئالدىنقى 12-فېۋرال كۈنى خوتەن ۋىلايىتىگە قاراشلىق كېرىيە ناھىيەسىدە يۈز بەرگەن 7.3 بال يەر تەۋرەشتىن خەۋىرى بار. بىز ھازىرقىدەك جەم بولۇپ تۇرغىنىمىزدا، ئالدى بىلەن ئاشۇ ئاپەتكە ئۇچراپ، ئىنتايىن جاپالىق شارائىت ئىچىدە قالغان، ياشاپ تۇرۇۋاتقان خەلقىمىزگە چوڭقۇر ھېسداشلىقىمىزنى بىلدۈرىمىز. ئۇلارغا مەدەت ۋە جاسارەت ئاتا قىلىشىنى ئاللاھتىن ئۈمىدىمىز. يەنى كېرىيە ناھىيەسى دېمەكچى. بۇ قېتىمقى ئاپەتتىن كېيىن بىز يەنە بىر نەرسىگىمۇ دىققەت قىلماي تۇرالمىدۇق. ئۇ بولسىمۇ، ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدىكى خەلقىمىزنىڭ يۈرىكىنىڭ بۇنىڭدىن بۇرۇن كۆرۈلۈپ باقمىغان دەرىجىدە بىر يەرگە كېلىشىدۇر. بۇ قېتىم ئاپەتكە ئۇچرىغان خەلقىمىزگە ياردەم بېرىش ئۈچۈن بارلىق ئۇيغۇر خەلقى ھەرىكەتكە كەلدى. ئەمەلىيەتتە، ئەگەر بىز ھازىرقى ئۇيغۇر دىيارىدىكى ئەھۋالنى ئوبدان كۆزىتىدىغان بولساق، يېقىنقى بىر قانچە يىلنىڭ مابەينىدە خەلقىمىزنىڭ ئارىسىدا بىر قاتار ياخشىلىنىشلار ۋۇجۇدقا كېلىۋاتقانلىقىنى بايقايمىز. ئۇلار مىللىي ئاڭنىڭ مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ئۆسۈشى، مىللىي روھنىڭ جانلىنىشى، ئانا تىل، مىللىي مەدەنىيەت ۋە مىللىي ئۆرپ-ئادەتنى قوغداش جەھەتتىكى تىرىشچانلىقلارنىڭ بىر يېڭى پەللىگە كۆتۈرۈلۈشى، ئىلىم-پەنگە بولغان قىزىقىشنىڭ يۇقىرى كۆتۈرۈلۈشى، ئىماننىڭ كۈچىيىشى ۋە ئېتىقادنىڭ كېڭىيىشى قاتارلىقلار. بىز ناھايىتى پەخىرلەنگەن ھالدا شۇنى ئېيتالايمىزكى، يۇقىرىقىدەك ياخشىلىنىشلارنىڭ ۋۇجۇدقا كېلىشىدە ئۇيغۇر ئاكادېمىيەسى ھازىرغىچە ئېلىپ بارغان خىزمەتلەرنىڭمۇ ئازدۇر كۆپتۇر تۆھپىسى بار. مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىق قېرىنداشلار ھەمدە ئىلگىرى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ باشقا پائالىيەتلىرىگە قاتناشقان چەت ئەلدىكى نۇرغۇن قېرىنداشلىرىمنىڭمۇ تۆھپىسى بار. بۇنىڭ ئۈچۈن بىز ھەممىمىز قانچىلىك پەخىرلەنسەكمۇ ئەرزىيدۇ. يەنە بىر تەرەپتىن، ئانا تىلىمىز ۋە مىللىتىمىزنىڭ تەقدىرى ئىنتايىن ئېچىنىشلىق تەھدىتتىن تېخى قۇتۇلغىنى يوق. شۇڭا بىز ئۆزىمىزنى قويۇۋەتسەك، بېلىمىزنى بوشىتىۋەتسەك بولمايدۇ. بۇنىڭ ئەكسىچە، مۇشۇ قېتىملىق خەلقئارا ئانا تىل بايرىمىنى خاتىرىلەشكە ئوخشاش پائالىيەتلەرنى بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۈچەپ ئېلىپ بېرىشىمىزغا توغرا كېلىدۇ. مەن ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئولتۇرغان بارلىق قېرىنداشلارنىڭ بۇنىڭدىن كېيىنمۇ شۇنداق قىلالايدىغانلىقىغا ئىشىنىمەن. مەن بۇ تەبرىك خېتىمنى تۆۋەندىكى بىر قانچە ھېكمەتلىك سۆز بىلەن ئاخىرلاشتۇرىمەن. تىل ھەر بىر مىللەت مەدەنىيىتىنىڭ ئېگىز مۇنارى. ئەگەر ئاسسىمىلياتسىيە بىر مىللەتنىڭ كىملىكىنى بىتچىت قىلىۋېتىدىكەن، ئۇ مىللەتنىڭ خەلقىمۇ يوقىلىدۇ. تىل بىلەن مەدەنىيەت يالغۇز سۆز بىلەن سۆز بوغۇملىرى بولۇپلا قالماستىن، بەلكى ئۇلار ئادەم بىلەن ياراتقۇچىنى ئۆزئارا ئالاقىلاشتۇرۇپ تۇرىدىغان نەرسە. ئەگەر مەن ئۆز تىلىمدا ئايەت ئوقۇيالىسام، ئۇ خۇددى بىر جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىدىن چىققاندىن كېيىن ئالغان تۇنجى نەپىسىمگە ئوخشاش ئىش بولىدۇ. تىل بىلەن مەدەنىيەت بىز بىلەن ياراتقۇچىنى ئۆزئارا باغلاپ تۇرىدىغان ھەمرەيدىن ئىبارەتتۇر. تىل بىلەن مەدەنىيەتنى بىر-بىرىدىن ئايرىۋەتكىلى بولمايدۇ. ئەگەر ئۇلار ئايرىۋېتىلىدىكەن، تىل پەقەت بىر قورال ياكى بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. بىزنىڭ تىلىمىز بىلەن مەدەنىيىتىمىز بىزنىڭ كىملىكىمىز بولۇپ، ئۇلارنىڭ بىزنىڭ كىم ئىكەنلىكىمىزنى، بىزنىڭ نەدىن كەلگەنلىكىمىزنى ۋە بىزنىڭ نەگە قاراپ مېڭىۋاتقانلىقىمىزنى كۆرسىتىپ بېرىدۇ. بىز مۇشۇ زېمىندىن، ئۆزىمىزنىڭ مۇشۇ ماكانىدىن كەلگەن. بىز مۇشۇ زېمىنغا مەنسۇپ ۋە ئۇنىڭ بىر قىسمى بولۇپ، ئۆزىمىزنىڭ كىملىكىنى مۇشۇ زېمىندىن تاپىمىز. بىزنىڭ تىلىمىز بىزنى مۇشۇ بىر ھەقىقەتكە قايتا قايتىلاپ ئېلىپ كېلىدۇ. بۇنى تولۇق چۈشىنىش بىزنىڭ ئۆز تىلىمىز بىلەن ئۆز مەدەنىيىتىمىزنى ساقلاش، كۈچەيتىش ۋە كېڭەيتىشىمىزنىڭ نەقەدەر مۇھىملىقىنى چۈشىنىشىمىز ئۈچۈن ناھايىتىمۇ زۆرۈر. ئانا تىلىمىز ئۈچۈن كەلگەن بىر سوۋغات. بۇنداق مۇقەددەس سوۋغاتنى ئەۋلادتىن ئەۋلادقا ئۆتكۈزۈپ بېرىپ تۇرۇش، ئۇنىڭ يوقىلىپ كېتىشىگە يول قويماسلىق كېرەك. ئانا تىلىمىز ياراتقۇچىمىزدىن كەلگەن بىر سوۋغات. بۇنداق مۇقەددەس سوۋغاتنى ئەۋلادتىن ئەۋلادقا ئۆتكۈزۈپ بېرىش تۇرۇش، ئۇنىڭ يوقىلىپ كېتىشىگە يول قويماسلىقىمىز كېرەك. ئوبدان ئاڭلاڭ. بىزنىڭ قەدىمكى تىلىمىز بىزنىڭ مەدەنىي ۋە روھىي مىراسلىرىمىزنىڭ ئاساسى. ئەگەر ئۇ بولمايدىكەن، بىز ياراتقۇچىمىز بىزدىن كۈتكەندەك بىر شەكىلدە مەۋجۇت بولۇپ تۇرالمىغان بولاتتۇق. بىزنىڭ ئانا تىلىمىز بولمايدىكەن، بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ ساقلىنىپ قېلىشى مۇمكىن ئەمەس. ھۆرمەت بىلەن، ئەركىن سىدىق. يەنى دوكتور ئەركىن سىدىق ئوكىمىز. رەھمەت. شۇنداق ئۇزاق يەردە تۇرۇپ، يەر شارىنىڭ باشقا بىر بۇرجىكىدە، يەنى يەر شارىنىڭ ئۇ بۇرجىكىدىكى ئۇيغۇر خەلقىمىزنى، يەنى ئىستانبۇلدىكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنى ۋە بۇ يەر سورۇنغا قاتناشقان ھەر قايسىڭلارنى ئۇنتۇپ قالمىغانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. مەن ئەركىن ئاكامنى شەخسەن بەك تەسىرلىنىمەن. ئاددىيسى، 70% ئادەم، 70% ئوقۇغۇچى، مەن تەبىئىي پەننى ئوقۇيمەن، تەبىئىي پەننى ئالىم بولىمەن، ئانداق تۆھپە قوشىمەن، مانداق قىلىمەن دەپ ناھايىتى چوڭ غايىلەرنى پۈكىدۇ. ئەپسۇس، تەبىئىي پەننى ئوقۇپ، شۇنداق غايىلىرىنى ئەمەلگە ئاشۇرۇپ، ئىلىم-پەننىڭ يۇقىرى يېرىگە چاقنىغان شۇنداق بىر ئاكىمىز، دوكتور ئەركىن سىدىق ئاكىمىز نېمە ئۈچۈن ئۆزىنىڭ كەسپىنى بېرىدىغان ۋاقتىدىن ئاجىتىپ، ئىجتىمائىي پەنگە، يەنى خەلقنىڭ قەلبىگە ئۈمىد ئۇچقۇنلىرىنى ياقىدىغان، خەلق چۈشىنەلىگۈدەك ھالەتتىكى بىر ماقالىلارنى يېزىپ، ئۆزىدە ساقلىغان نەرسىلەرنى، ئۆزى ئالغان شۇ ياخشى دۇردانىلەرنى بىزگە يەتكۈزۈشكە تىرىشىدۇ. ئويلاپ بېقىڭلار. بۇنىڭدا ئىجتىمائىي پەننى ئوقۇپ، ئۆزىنىڭ رولىنى جارى قىلالمىغان ئاشۇ ئادەملىرىمىزنىڭكى ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرمىغانلىقىنىڭكى بىر سەۋەبى بولسا كېرەك. ئەگەر ئۇلار ياخشى قىلالىغان بولسا، ئەركىن ئاكام ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋەرسە، تېخىمۇ يۇقىرىغا چىقسا بولاتتى. شۇنداقمۇ يا؟ شۇڭا ۋەزىپە بەك ئېغىر، قېرىنداشلار. ھەر بىر ئىنسان ئاڭ بىلەن، ئاڭ ئارقىلىق ئۇندىن كېيىن باشقا نەرسىدىن، ھايۋانلاردىن پەرق قىلىمىز. بۇ ئاڭنى بىز شۇ تىل ئارقىلىق ئالىمىز، تىل ئارقىلىق تۇرغۇزىمىز، تىل بىلەن ئىپادىلەيمىز.